السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، اڄ آلی جیڑھی میں کہاݨی تہاݙے نال شیئر کریندا پیاں، اے انتہائی سبق آموز ہے۔ میݙے چینل کوں کجھ بھیݨیں وی ݙیہدیاں ہن، ساݙیاں دھیاں وی ݙیہدیاں ہن، تے خاص طور تے اے انہاں واسطے ہے۔ اے ہک سبق آموز کہاݨی ہیوے۔ اے کہاݨی ہیوے بھائی جان وہاڑی دی۔ اتھاں ݙو خاندان رہندن، جنہاں دا تعلق ڄٹ فیملی نال ہے۔ ݙوہیں خاندان اچھے خاصے زمیندار ٹائپ تے کاروباری ٹائپ they لوگ ہن۔ جیڑھے اتھاں ݙو، ہک لڑکی تے ہک لڑکے دی جیڑھے شادی تھئی ہے نا، جیڑھے لڑکی دے بھرا ہن ترے، انہاں دے بٹھے ہن، تریہاں بھراواں۔ تے جیڑھے لڑکے آلے ہن، او زمیندار ہن، تے زیادہ تر جیڑھا نا انہاں دا کاروبار اے منجھی وغیرہ رکھݨ دا۔ شادی تھی ڳئی، ساری فیملی بڑی خوش، میاں بیوی وی بڑے خوش، لڑکی بڑی خوش۔ تو دوستو، تھیا ایویں کہ کجھ عرصہ گزرے، ہر چیز دی انہاں کول کمی کونی، لیکن اولاد دی کمی ہے۔ اس عورت دا، جیڑھی لڑکی دی شادی تھئی، اوندی اولاد کونی۔ وت گھر آلے جیڑھے سس سوہرا جیڑھے ٻئے ہن، دٻے الفاظ دے وچ پتر کوں آہدے ہن شادی کر۔ پتر اس دا آہدا ہئی انہاں دا کہ نہیں، اگر اللہ پاک ݙیسی تاں اسے بیوی چوں ݙیسی، ٻئی شادی میں نہیں کرنی۔ 6، 7 سال جیڑھے گزرن تاں لڑکے کوں والدین آکھیا بھئی کہیں اچھے ڈاکٹر کول تساں اپݨا چیک اپ کرو تاکہ ڳالھ کلیئر تے تھیوے۔ او اپݨی بیوی کوں گھن کے تے لاہور ڳئے، تسلی نال جیڑھا نا چیک اپ کرائے میاں بیوی۔ رزلٹ آ ڳئے، جیڑھی رپورٹاں آئیاں تاں اوندے وچ لڑکا بالکل کلیئر ہے، بالکل ٹھیک ہے۔ جیڑھی لڑکی آئی نا، اوندی رپورٹ نیگیٹو آئی ہے کہ اے ساری زندگی ماں نہیں بݨ سڳدی۔ بہرحال، ݙوہاں واسطے اے ہک شاکنگ نیوز ہے۔ اتھوں واپسی دا سفر کیتا نے۔ لڑکی وی سوچیندی آندی ہے کہ میں ہݨ غیر محفوظ ہاں۔ تے لڑکے دے ذہن دے وچ وی بڑے عجیب عجیب خیال آندے پئے۔ گھر پہنچ ڳئے، ݙسا نے بھئی اے رزلٹ ہے۔ اڳے دٻے الفاظ نال آہدے ہن کہ شادی کر۔ وت انہاں کھل کے آکھݨا شروع کر ݙتے کہ توں ٻئی شادی کر۔ بہرحال جیڑھے لڑکے کوں مجبور کیتا نے تاں لڑکے آکھیا بھئی اگر میݙی بیوی، پہلی بیوی اجازت ݙیسی تاں میں شادی کریساں، ادروائز میں شادی کونا کریساں۔ او سارے گھر آلے، خاندان آلے، اوندی پہلی بیوی دی بڑی منت سماجت کیتی نے کہ توں مہربانی کر، اجازت ݙے، جو ساݙی نسل اڳاں ودھے، توں تاں ماں بݨ نہیں سڳدی، تے توں مہربانی کر، وت وی گھر دی وݙی بہو نونہہ ساݙی توں ہی ہوسیں، جتنے گھر دا نظام ہے، اے توں چلائیسیں۔ اے مکان وی اساں تیݙے ناں کریندے ہیں، جیڑھی زمین آکھ، او وی تیݙے اساں ناں کریندے ہیں۔ باقی جیڑھا ہے، تیکوں کجھ بینک اچ ہی تیکوں اساں پیسے رکھ کے ݙیسوں جو تیکوں خرچے دی کہیں چیز دی تنگی نہ ہووے۔ تے تیکوں اساں جیڑھا نا بھئی اڳے کول وی زیادہ پروٹوکول ݙیسوں، زیادہ تیݙی عزت کریسوں، تے گھر دی میں سنج وݙی وݙیری وی توں ہوسیں۔ بہرحال لڑکی من ویندی ہے، او آہدی ہے ٹھیک ہے، تساں جیڑھا نا بیشک اپݨے بیٹے دی اگر شادی کریندے وے تاں کرو، لیکن میݙی ہک نکی جیݙی شرط۔ انہاں آکھیا، ݙس کیڑھی شرط ہے تیݙی؟ اس آکھیا، میݙی شرط اے ہے کہ ٻئی جیڑھی کڑی ڳولݨی ہے نا، او میں آپ خود ڳولیساں۔ دلہن دی میں تلاش کریساں۔ بہرحال، او لڑکی ان تے ان تے دلہن ڳولݨا شروع کر ݙیندی ہے۔ نال دے ہک چک دے وچ ہک لڑکی پسند آ ڳئی، رشتہ منگس۔ بہرحال، او ڄاݨدے ہن ہک ٻئے کوں، تاں انہاں رشتے دی آمین کر ݙتی۔ جیڑھلے رشتے دی آمین تھئی ہے، اتھوں اس بازار آئی ہے، اتھوں ہک وݙا ٹوکرا مٹھائی دا گھدا۔ مٹھائی گھن کے سب توں پہلے اپݨے پیکیں آئی ہے، ماء پیو دے گھر، کہ سب توں پہلے اے میں خوشی دی خبر انہاں کوں سݨاواں۔ پہنچ ڳئی ہے۔ سارے گھر والے ٻیٹھے ہن، اوکوں ݙیکھ کے خوش تھی ڳئے، مٹھائی ݙٹھی نے، او ساراں کوں مٹھائی ونڈائی ہے۔ انہاں پچھے، مٹھائی کیڑھی خوشی چ مٹھائی ہے؟ انہاں آکھیا، مٹھائی تاں کھاؤ۔ مٹھائی او کھاوݨا شروع کر ݙتے۔ اوندی ماء پچھے، ٻچڑا، ڳالھ کے ہے؟ کوئی خوشی دی ڳالھ ہے؟ صاف ظاہر ہے توں مٹھائی گھدی ودی، تاں او خوشی ساݙے نال ہی شیئر کر بھئی آخر کیڑھی خوشی دی مٹھائی ہے؟ اس ماء کوں آکھیا، اماں، میں اپݨے گھر والے دا رشتہ کر رہی ہاں، ٻئی شادی کریندی پئی ہاں، تے اے اوں خوشی دے وچ مٹھائی گھن آئی ہاں۔ اوندے بھراواں آکھیا، توں کملی تاں نہیں؟ توں اپݨے تے پہاج کیوں پینی؟ اس آکھیا، نہیں، ساراں منت کیتی ہے، میݙے ناں زمین وی کریسن، مکان وی میݙے ناں کریسن، بینک بیلنس وی ہوسی، کوئی پلاٹ وغیرہ وی میݙے ناں کریسن، تے فیصلے میݙے چلسن۔ اوندے بھراواں آکھیا، اے ݙس بھئی ساݙے کول زمین کونی، ساݙے کول جائیداد کونی، ساکوں کیڑھی شے دی کمی ہے؟ توں اے کم نہ کر۔ اس دی ماء آکھیا، جیڑھا نا توں ایویں کر بھئی، توں جیڑھا ہے نا اپݨے خاوند کوں آکھ شادی کریندا تاں میکوں طلاق ݙے۔ اوکوں ݙرا۔ او چار پنج ݙیہاڑے اپݨے ماء پیو دے گھر رہی ہے، تاں اس دی ماء تے اوندیاں بھرڄائیاں اس کوں ݙاڈھا بریف کیتے، اوندی برین واشنگ کیتی نے۔ جیڑھلے او اتھوں آئی ہے نا، او فل چارج تھئی ہوئی ہے۔ آ ڳئی ہے سسرال۔ انہاں آکھیا، ہاں جی، رشتہ۔ انہاں آکھیا، او رشتے دی ہاں تھی ڳئی ہے، لیکن ڳالھ اے ہے بھئی اگر اتھاں شادی تہاݙا لڑکا ٻئی کریندا ہے تاں میکوں طلاق ݙے۔ انہاں بڑی منت کیتی ہے بھئی توں انج نہ کر، اڳے تیں سارا کم تیݙے اپݨے ہتھوں تھیے، رشتہ وی تیں آپ ڳولا ہے، ساݙی نوں بےعزتی نہ کر۔ اوں آکھیا، نہیں، یا میں نال راہسی، میکوں رکھسی، جو میکوں نہ رکھسی تاں بس اوکوں رکھسی تاں میکوں چھوڑ ݙیوے، میں طلاق ہے۔ انہاں سارا گھر آلیاں ٻہہ کے صلاح کیتی بھئی ہݨ کے کروں۔ اخیر سارا متفقہ طور تے فیصلہ کیتا بھئی ٹھیک ہے، او جو طلاق آہدی ہے تے اوکوں طلاق ݙے۔ اوں لڑکی کوں آہدن، ٹھیک ہے جی، اے طلاق دے پیپر ہن، اے جیڑھا حساب کتاب ݙیوݨا سے تیݙا، اے او ہے، تے توں ونڄ گھر۔ او ہکا بکا بھئی اے کے تھی ڳئے میݙے نال۔ بہرحال اوں اپݨا جیڑھا سامان چاوݨا ہئی چائے، پیکیں لڳی ڳئی ہے۔ ماء اس دی جیندی ہے۔ انہاں او ہی پریشان تھی ڳئے کہ کے تھی ڳئے۔ بہرحال اوں لڑکے دی شادی تھی ڳئی اتھائیں جتھاں اوں رشتہ ڳولا۔ شادی تھی ڳئی، وت او لڑکا اپݨی بیوی کوں نال گھن کے لاہور شفٹ تھی ڳیا۔ اتھاں کوئی چھوٹا موٹا اس کاروبار شروع کر ݙتا۔ پہلے سال اللہ اس کوں ہک لڑکا ݙتا ہے۔ وت کجھ عرصے بعد اللہ پاک اوکوں ہک ٻیا لڑکا ݙتا ہے۔ کجھ عرصے بعد اللہ پاک اوکوں ٻیا لڑکا ݙتا ہے۔ ترے لڑکے۔ تریجھا لڑکا جیڑھلے اوندا ڄمے، پیدا تھیے، اوں عقیقہ کیتا ہے، یار دوست عقیقے دے وچ ہن۔ تاں اس عقیقے دے وچ اوندا ہک دوست اوندے سابقہ سسرال آلاں دے گاؤں دا ہے۔ ڳالھ بات چلدی پئی ہے تے اس پچھا ہے اوں بندے کول، اوں آکھیا، یار اے ݙس، جیڑھی تیݙی پہلی بیوی ہئی، کوئی اوندا ہی حالات دا پتہ ہئی؟ اس آکھیا، نہیں یار۔ اوں آکھیا، یاد آندی؟ اس آکھیا، یاد ٻہوں آندی ہے۔ زندگی دا کجھ حصہ اوندے نال گزارے سے، ٻہوں یاد آندے۔ اوں آکھیا، یار، اوندے حالات بڑے خراب ہن۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، یار، 6 مہینہ بعد جݙاں اوں طلاق گھدی ہے، 6 مہینہ بعد اوندی والدہ فوت تھی ڳئی ہے، بھرڄائیاں دی حکومت آ ڳئی ہے۔ اس توں بعد جیڑھا ہے نا، اوں شودی دے حالات بڑے خراب تھی ڳئے۔ گھر دیاں صفائیاں او کریندی ہے، لیپے پوچے او کریندی ہے، ٻچاں کوں سکول گھن ونڄݨا، گھن آوݨا، اے اوندا کم ہے، سبزی گھنݨی ہے، او گھن کے آندی ہے۔ منجھی دیاں پھوسیاں تھپݨیاں ہوون تاں او تھپیندی ہے۔ نوکراݨی جیویں ہوندی ہے نا، نوکراݨی بݨ کے او زندگی گزریندی پئی۔ تے اس آکھیا، میں جے ݙیہداں تیݙی پہلی بیوی کوں تاں میکوں بڑا افسوس لڳدا ہے، پڑھی لکھی وی ہئی تے کیݙی شاہانہ زندگی گزریندی پئی۔ او تے یار، میں کہیں دے چکر لیساں، تیݙے کول ہی آساں۔ ٹھیک۔ او اپݨی بیوی کوں آہدے، ایویں ڳالھ ہے بھئی، میں اپݨے جیڑھا نا سابقہ سسرال وینداں، ایویں ڳالھ ہے، میکوں پتہ لڳا ہے۔ ݙیکھݨ میں اوندے حالات ݙیہداں، اس دی جیڑھی کوئی میݙے کول مدد تھی کے آسی میں کریساں۔ تے توں میݙے نال ڄل، متاں جیڑھا نا کوئی رولا پئے ونڄے۔ او گݙی دے وچ اپݨی بیوی کوں، اپݨے تریہاں ٻچاں کوں ٻلہیندا ہے۔ لاہوروں روانہ تھیندے، وہاڑی آ ویندا ہے۔ وت اپݨے سسرال والے گاؤں آندا نا، تے او وت جیڑھے دیرے تے او آندی رہندی ہے نا ݙودھ گھنݨ واسطے، اتھاں او ٻاہروں کھڑو کے ہوروں ݙٹھا سی ہک عورت آندی پئی ہے۔ سر دے اتے جیڑھا نا اس کوئی مٹکا وغیرہ رکھا ہوئے، ہک ہتھیں لڑکایا ہوئے، ݙودھ گھنݨ ویندی پئی ہے۔ اس دے نال بریک ماری ہے۔ ہݨ اوندی سابقہ بیوی کوں پتہ کونا اے کون ہے۔ اوں بڑے غصے نال ݙٹھا ہے۔ او لتھے تلے۔ اوئے ہوئے، جیڑھے اوندی بیوی ݙٹھا نا تے او رووݨ لڳ ڳئی، اوندی اکھیں چوں ہنجوں۔ اوندے جیڑھے شوہر ݙٹھے، او وی رووݨ لڳ ڳئی، اوندی اکھیں دے وچ ہنجوں آوݨ لڳ ڳئی۔ اس کار دا دروازہ کھولا ہے، ݙوجھی بیوی اوندی ٻاہر نکلی ہے، ٻچے او ٻاہر نکلن۔ تاں اس جیڑھا نا اپݨے چنی دے پلو نالوں پیسے کھولن، 150 روپیہ اوندی جیب وچ، چنی دے پلو ودا ہئی، اوں 50، 50 تریہاں ٻچاں۔ اوں اپݨے سابقہ شوہر کوں آکھیا ہے، اوں آکھیا، ہݨ میکوں آکھیں کئی ڳالھ نہیں، میݙا جگر پھٹ ویسی۔ اس آکھیا، اچھا توں پڑھی لکھی ہیں، میں جیڑھے واسطے ہیں، میݙی ہک ڳالھ من چا، اڳوں تیݙی مرضی۔ اس آکھیا، ݙس۔ اوں آکھیا، میں تیکوں اتھاں سکول بݨا ݙینداں۔ پڑھی لکھی ہیں، اڳے وی توں میکوں آہدی ہاویں بھئی میں سکول بݨیساں، میں تیکوں سکول بݨا ݙینداں تے توں جیڑھا نا اتھاں ٻچاں کوں پڑھا۔ اس بڑی بہترین بلڈنگ بݨوائی، بڑا ٹاپ the school, اس دی مرضی دے مطابق اتھاں او سکول چلاوݨا شروع کر ݙتا، سلائی دا کم وی شروع کر ݙتا۔ لیکن دوستو، اوں سکول دی دیوار دے اتے ہک فقرہ لکھوائے۔ فقرہ کیڑھا لکھا ہویا ہے کہ جیڑھی بیٹی اپݨے گھروں ٹیوشن پڑھ کے آندی ہے، اپݨے گھروں اپݨی ماں کول سبق پڑھ کے آندی ہے، تاں اوکوں طلاق دی ڈگری ضرور ملدی۔ تاں سارے ماں پیو کول وی گزارش اے ہے کہ اپݨیاں ٻچیاں کوں جیڑھا ہے نا حوصلہ ݙیو، انہاں کوں سمجھاؤ۔ اگر کوئی ایجھی سچویشن آ ویندی ہے تاں اس کوں اتنا حوصلہ ݙیو کہ او اس قابل تھی ونڄے کہ او حالات کوں سنبھال سڳے، نہ کہ تساں اس کوں مزید ایجھے حالات دے وچ گھن کے آؤ کہ او زندگی ٻہوں کسمپرسی دے وچ او گزارے۔ تاں میری دعا ہے کہ اللہ پاک ہر کہیں دی بیٹی کوں اپݨے حفظ و امان وچ رکھے تے ہر دھی دے اچھے نصیب کرے۔ اساں وی دھیاں آلے ہیں، اساں تاں ایہا دعا منگنے ہیں۔ دوستو، اڄ اے بڑی ہک شاکنگ جئی سٹوری ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی۔ امید ہے تہاکوں پسند آسی۔ تے اگر پسند آوے تاں میکوں کمنٹ لازمی کریسو دوستو۔ کل وت انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔